مۇھەممەد يۈسۈپ ھاجىم بۈگۈن لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. مۇھەممەد يۈسۈپ ھاجىمنىڭكى سۆزلەپ بېرىدىغان لېكسىيەسىنىڭكى تېمىسى «ئوقۇش، ئۆگىنىش بىزنىڭ چىقىش يولىمىزدۇر». قېنى، مۇھەممەد يۈسۈپ ھاجىم، سەھنىگە مەرھەمەت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ھۆرمەتلىك ئۇستازلار، ھۆرمەتلىك مېھمانلار، ئاللا تائالا ھەممىڭلارنىڭكى قەلىمىنى مۇبارەك قىلسۇن. مۇشۇ ئىشنى غەلىبىگە ئېرىشتۈرسۇن. مېنىڭكى شۇ سۆزلەيدىغان تېمام بىزنىڭ چىقىش يولىمىز ئوقۇش ۋە ئۆگىنىش دېگەن ماۋزۇكەن. ھەقىقەتەن، يەنى ئوقۇش، ئۆگىنىش بىزنىڭلا ئەمەس، پۈتۈن ئىنسانىيەتنىڭ چىقىش يولى. يەنى ئىلىم، ھەر قانداق بىر ئىلىم ياراتقۇچىنى بىلىشتىن باشلىنىدۇ دەيدۇ. يەنى ياراتقۇچىنى بىلىش ئوقۇش ۋە ئۆگىنىش بىلەن بولىدۇ. قۇرئان كەرىمدە شۇڭا ئاللا تائالا «فاعلم أنه لا إله إلا الله» دەيدۇ. ئاللاھتىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق ئىكەنلىكىنى بىلگىن دەيدۇ. بىلىش. بىلىش ئۈچۈن ئوقۇش ۋە ئۆگىنىش كېرەك ئەمدى. ئەمدى ئۆگىنىش، ئوقۇش، ئۆگىنىش بىر ئىختىيار ئەمەس، بۇ مۇقەررەرات يا بىزگە بىر پەرز. ئەمدى ئوقۇش، ئۆگىنىش ئىسلام دىنىنىڭ يادروسى ۋە ئۇنىڭ ئەڭ ئاۋۋالقى چاقىرىقى. يەنى بىز دۇنيالىق ئۈچۈن، مەسىلەن، دۇنيادا غالىب بولۇپ، كۈچلۈك بولۇپ، قابىل بولۇپ، ناھايىتى ياخشى ياشاي دېسەڭمۇ ئىلىم كېرەك. ئاخىرەتتە جەننەتكە كىرەي، جەننەت فىردەۋسكە كىرەي دېسەڭمۇ يەنە ئىلىم كېرەك. دۇنيالىقنى، ئاخىرەتنى ئىككىلىسىنى تۇتاي دېسەڭمۇ يەنە ئىلىم كېرەك. بۇنىڭدىن باشقا يول يوق. ئىلىم، ئوقۇشتىن باشقا يول يوق ئەمدى. شۇڭا قۇرئان كەرىمدە بىرىنچى قېتىم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كەلگەن ۋەھىي ئوقۇ دەپ كەلگەندە، «اقرأ باسم ربك الذي خلق»، ياراتقان رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ دەپ كەلگەن. بۇ ئىسلامنىڭ بىرىنچى پەرزى، ئىبادەتلەرنىڭ ئەڭ ئالدىنقىسى. ئەمدى بۇ يەردە ئوقۇ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئالدىدا ھېچنېمە يوق، يا كىتاب يوق، ھېچنېمە يوق ئالدىدا. ئەمدى بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، سېنىڭ دىنىڭغا، دۇنياڭ ئۈچۈن، ئۆزۈڭ ئۈچۈن، ئىنسانىيەت ئۈچۈن مەنپەئەتلىك، پايدىلىق بولغان ھەر قانداق ئىلىمنى ئوقۇ دېگەن بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن بىز قۇرئان ئوقۇساقمۇ، ھەدىس ئوقۇساقمۇ، فىقىھ ئوقۇساقمۇ، ماتېماتىكا ئوقۇساقمۇ، ئاسترونومىيە ئوقۇساقمۇ، فىزىكا ئوقۇساقمۇ، ئىقتىساد، سىياسەت ئوقۇساقمۇ، ئىشقىلىپ بىلىمنى، تەخەسسۇس بىلىمنى ئوقۇساق، ئاللا تائالانىڭ ئاشۇ ئوقۇ دېگەن ئەمرىگە ئىتائەت قىلغان بولىمىز-دە. ئوقۇ دېگەن ئەمرىگە بىز ئىتائەت قىلغان بولىمىز. ئەمدى دىنىمىز، ئەمدى بۇ ئىلىمنىڭكى، ھەر قانداق ئىلىم ئاشۇ ئوقۇنىڭ ئىچىگە كىرىدۇ، لېكىن دەرىجە پەرقى، مەسىلەن، دېدۇق يا باشتا، ئىلىم ئاللاھنى بىلىشتىن باشلايدۇ. بىرىنچى ئەڭ پەرز بولغان ئىلىم، ئەڭ زۆرۈر بولغىنى، بىرىنچى ئاللاھنى بىلىش، ئۆزىمىزنىڭ دىنىنى بىلىش، ئۆزىمىزنىڭ كىتابىنى بىلىش، ئۇنىڭدىن بىزنىڭ ھاياتلىق يوللىرىمىزنى كېرەكلىك بولغان ئىلىملەردە تەخەسسۇس بولۇش. ئەمدى بىزدە بۇ ئىلىم يەنە ئىككى تۈرلۈك بولىدۇ. ئىلىم ئوقۇش ئىسلام دىنىدا پەرز. پەرز، ئەمدى پەرز، ناماز ئوقۇش پەرز بولغانغا ئوخشاش، زاكات بېرىش پەرز بولغانغا ئوخشاش، روزا تۇتۇش پەرز بولغانغا ئوخشاش پەرز ئەمدى. پەرز بولغان ئىلىم ئىككى تۈرلۈك بولىدۇ. بىرى، ئاللاھنى تونۇش، پەيغەمبەرنى تونۇش، ئەقىدىنى ئۆگىنىش، ئىبادەتلەرنى، ئەخلاقنى، ھالال-ھارامنى، بىر مۇسۇلمانغا كېرەكلىك بولغان دىنىي ئىلىمنى ئۆگىنىش ھەر قانداق بىر مۇسۇلمان ئۈچۈن پەرز ئەين. بۇ پەرز ئەيندىن باشقا بىرسى قىلىپ قويۇپ قۇتۇلالمايدۇ. ھەر قانداق ئادەمنىڭ ئۈستىگە پەرز. ئەمدى ئىككىنچى پەرز كىپايە دېگىنىمىز ئەمدى مەيلى تېبابەت ئىلىم بولسۇن، ماتېماتىكا بولسۇن، فىزىكا بولسۇن، ئىقتىساد بولسۇن، باشقا قانداق بىر ئىلىم ساھەسى بولسۇن، يا تەپسىر ھەدىس بولسۇن، قانداق بىر ئىلىمدە ئوقۇپ تەخەسسۇس بولۇش، مۇتەخەسسىس بولۇش، بۇ پەرز كىپايە. بۇنىڭدا ئەمدى بىر مەھەللىدىن ياكى بىر توپلۇمدىن ياكى بىر جامائەتتىن بىر قانچە كىشى ئاشۇنى ئوقۇسا، باشقا ئوقۇمىغانلارنىڭ گۇناھ ساقىت بولىدۇ دېگەن گەپ. ئەگەر ھېچكىم ئوقۇمىسا، ساقىت بولماي، ھەممىسى گۇناھكار بولىدۇ دېگەن بولىدۇ، شۇ پەنلەرنى ئوقۇمىسا ئەمدى. ئەمدى ئاللاھنىڭ ئىككى كىتابى بار دەيدۇ ئۆلىمالار. بىرى قۇرئان كەرىم، بىرى كائىنات. قۇرئان كەرىم ئايەتلىرى بىلەن بىزگە يول كۆرسىتىدىغان كىتاب. كائىنات ئاللا تائالانىڭ قۇدرىتىنى، گۈزەل سەنئەتلىرىنى كۆرسىتىش ئارقىلىق ئۆزىنىڭ يولىغا باشلايدىغان كىتاب. شۇڭا ئالىملار دەيدۇ، بۇ تەبىئىي پەن بىلەن شۇغۇللانغانلار ئاللا تائالانىڭكى كائىنات دېگەن كىتابنى ئوقۇيدۇ، شۇنى ئوقۇماقتا دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاخىرەتلىك ئىلىم، دۇنيالىق ئىلىم دەپ مۇشۇ 16-ئەسىردىن كېيىن، مۇسۇلمانلارنىڭ چۆكۈشكە باشلىغان ۋاقىتتىن كېيىن، مەسىلەن، بىزنىڭ ئەقىدىمىز بۇزۇلغان، ئەخلاقىمىز بۇزۇلغان، دۇنيا قارىشىمىز، دىن قاراشلىرىمىز بۇزۇلغان شۇ چاغلاردا، مەسىلەن، بىز ھېلىقى ئىبادەتنى مەسچىتتە قىلىشنىڭ ئورنىغا خانىقاغا، ئاللاغا ئىبادەت قىلىشنىڭ ئورنىغا ئەۋلىيالارغا ئىبادەت قىلىپ ئۆتۈپ كەتكەن زامانلاردا بىز شۇنداق ھېلىقى ئىلىملەرنى ئايرىۋالغانكەن، دۇنيالىق ئىلىم، ئاخىرەتلىك ئىلىم دەپ. ئەسلى دۇنيالىق ئىلىم، ئاخىرەتلىك ئىلىم دەپ ئايرىلمايدۇ. ھەر قانداق، مەسىلەن، ئاللاھنىڭكى مۇرادىغا خىزمەت قىلىدىغان، ئاللاھنىڭ بۇيرۇغى بويىچە ماڭىدىغان ۋە ئۆزىمىزگە، ئىنسانىيەتكە پايدىلىق بولغان ھەر قانداق ئىلىم دىنىي ئىلىم، ئاخىرەتلىك ئىلىم بولۇشى كېرەك ئەمدى. ئەمدى ئاللاھنىڭ يولىدا ماڭمايدىغان، ھەرقانچە ئوقۇغان نەرسە تەپسىرى بولسۇن، ھەدىس بولسۇن، ئىسمى دىنىي ئىلىم بولسۇن، ئاللاھنىڭ يولىدا ماڭمىغان، ئاللاھنىڭ دىنىغا خىزمەت قىلمايدىغان، ئىنسانىيەتكە مەنپەئەتى بولمىغان ئىلىم، بۇ دىنىي ئىلىم بولالمايدۇ-دە. ئەمدى شۇڭا ئىلىم ئىسلامنىڭ ئۈلگىلىك دەۋرىدە ياشىغان مۇسۇلمانلار ئۈچۈن ئىنسانىيەتكە خىلاپ، مۇسۇلمانلارغا پايدىلىق بولغان بارلىق ئىلىملەر مۇھىم ئىدى. پەقەت ئايىمايتتى ئۇلار. ھەممىسىگە كۆڭۈل بۆلەتتى. ئۇلار تەپسىر، ھەدىس، فىقھى قاتارلىق ئىلىملەرگە كۆڭۈل بۆلۈش بىلەن بىرگە، تېبابەت، ماتېماتىكا، ئاسترونومىيە قاتارلىق بار ئىلىملەرگىمۇ بەك كۆڭۈل بۆلگەنچە، مۇشۇ ياۋروپانىڭكى قاراڭغۇلۇق دەۋرلىرىدە، مەسىلەن، بىر ئىلمىي كەشپىياتنى، بىر بايقاشلارنى ئېلان قىلغان ئالىملارنى تەھدىت قىلىپ، چېركاۋلار شۇنداق قىلغان ۋاقىتتا، ئىسلام دۇنياسىدا ئىبن رۇشدى، خارەزمى، فارابى، ئىبن سىنا قاتارلىقلار مۇشۇ ئاسترونومىيە دەيمىز، فىزىك، جۇغراپىيە دەيمىز، تارىخ دەيمىز، مەسىلەن، مۇشۇنداق تەبىئىي پەنلەرنىڭكى ئاساسلىرىنى سېلىپ كەتكەن كىشىلەركەن-دە شۇ زامانلاردا. ئۇنىڭدىن كېيىن بىز ئۇنىڭغا ۋارىسلىق قىلالمىغاندىكىن، ئاندىن ئۇنى باشقىلار ئالغان، بىز شۇنىڭ بىلەن ئۆزىمىز قۇرۇق قول بىلەن ئۆزىمىز چۆمچىيىپ قالغاندا، بىز ئۆزىمىز قولىمىزدىكى بايلىقنى تارتقۇزۇپ قويغاندىن شۇنداق بولغان ئەمدى. ئاللا تائالا قۇرئان كەرىمدە بىلىدىغانلار بىلەن بىلمەيدىغانلار تەڭ بولالامدۇ دەيدۇ. ئەمەلىيەتتە تەڭ ئەمەس، بىلىدىغان ئادەم بىلەن بىلمەيدىغان ئادەم ھەرگىز تەڭ ئەمەس. ئەمدى بۇ يەردە ھېربېرت سپېنسېر دېگەن مۇشۇ ئەنگلىيەلىك پسىخولوگ ۋە جەمئىيەتشۇناس ئالىم 19-ئەسىردە ئۆتكەن تەربىيە ناملىق ئەسىرىدە دەيدۇ، بىر تامچە سۇنى كۆرگەن ئالىم، يەنى ھەقىقىي ماۋۇ تەبىئىي پەن ئالىمى دەيدۇ، بىر تامچە سۇنى كۆرگەن ئالىم ئۇنىڭكى ھىدروگېن بىلەن ئوكسىگېندىن تەركىب تاپقان سۇ ئىكەنلىكىنى بىلىدۇ، ئەمما يۈزەكى ئىلىم ئوقۇغان ئادەم، يۈزەكى ئادەم ئۇ سۇ دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش قار دانىسى، بىر دانە قار پارچىسىنى، بىر دانە قارنىڭ بىر پارچىسىنى كۆرگەن بىر ئالىم ئۇنىڭدىكى ئاللا تائالانىڭ گۈزەل سەنئەتلىرىنى ۋە قۇدرىتىنى كۆرىدۇ، تەسىرلىنىدۇ دەيدۇ. ئەمما يۈزەكى باقىدىغان ئالىم مۇزلىغان سۇ دەيدۇ، دەيدۇ. ھېربېرت سپېنسېر يەنە ئاللا تائالانىڭكى ئىلىم ئوقۇش پەرز دېگەن ماۋۇ ئەمرىگە ئاساسەن يەنە مۇشۇنىڭغا ئوخشاپ كېتىدىغان بىر سۆزى بار-دە. ئۇ دەيدۇ، تەبىئىي پەن بىلەن شۇغۇللىنىش ئىبادەت دەيدۇ. تەبىئىي پەن بىلەن شۇغۇللىنىش ئىبادەت. بۇ ئىبادەت بولغاندىمۇ ھەرقانداق مۇنداق ئاغزاكى ئىبادەت ئەمەس، بۇ ئەقىلنى، ۋاقىتنى سەرپ قىلغاننىڭ بەدىلىگە كەلگەن ھەقىقىي ئىبادەت دەيدۇ. ئەمدى تەبىئىي پەندە، تەبىئىي پەن ئىلىملىرىدە يۈزەكى تەبىئىي پەن ئوقۇغانلاردا دىنسىزلىق روھى بار دەيدۇ. ئەمما بۇ چوڭقۇرلاپ كىرگەندە، چوڭقۇرلاپ كىرگەندە بۇنىڭدا دىنسىزلىق روھىدىن يىراق بولىدۇ، ئىنساننىڭ ئىمانى كۈچلىنىدۇ دەيدۇ. چۈنكى نېمىشقا تەبىئىي پەن ئوقۇغاندا ئۇنىڭكى مەيلى بىيولوگىيە ئوقۇسۇن، مەيلى فىزىكا ئوقۇسۇن، مەيلى ئاسترونومىيە ئوقۇسۇن، ئاللا تائالانىڭ ئەڭ مۇكەممەل ئورۇنلاشتۇرغانلىقىنى، قۇدرىتىنى كۆرگەندىن كېيىن، ئىنسان ئاشۇنى بىلگەندىن كېيىن ئۇنىڭ ئىمانى تېخىمۇ كۈچلىنىدۇ دەيدۇ. شۇڭا ھازىرقى زاماندا، مەسىلەن، مۇسۇلمانلاردىن پېقىر، جان باقالماي قېپقان بىچارىلەر ئاشۇ خىرىستىيان نېمىلەرنىڭكى، مەسىلەن، مۇنداق دىن تارقاتقۇچىلارنىڭكى ھېلىقى ياردىمى سەۋەبلىك ئۆزىنىڭ دىنىنى تاشلاپ باشقا دىنغا كەتكەن بولسا، مەسىلەن، ئافرىقىلاردا، ئۇ يەر، بۇ يەردە. ئەمدى ئەمما ئىلىم دۇنياسىدا، مەسىلەن، مەيلى مۇشۇ ئىلىم دۇنياسىدا، ياۋروپادا بولسۇن، ئامېرىكىدا بولسۇن، كانادادا بولسۇن، ئاۋسترالىيەدە بولسۇن، ئىلىم ئادەملىرى، ئىلىم ئادەملىرى تەتقىق قىلىپ، باشقا دىندىن ئىسلام دىنىغا كىرىۋاتقان گەپ يەنە. ئەقىل بىلەن، ئەقىلنى ئىشلىتىپ ئەمدى. شۇڭا بۇ دىن ئەقىلگە خىتاب قىلىدىغان ۋە ئىنسانلارنىڭكى ئەقلىگە ھۆرمەت قىلىدىغان بىر دىندە. ئەمدى مۇسۇلمانلار ئىسلامنىڭ ۋە مۇسۇلمانلىقنىڭكى نامىنى كۆتۈرۈپ، روھىدىن يىراق بولۇپ كەتكەن ئەسىرلەردە، 16-ئەسىردىن كېيىن، بۇرۇنقى شۇ ئىبنى سىنا، فارابى، ئىبنى رۇشد، ئىبنى ھەيسەم قاتارلىق مۇنداق كاتتا ئالىملارنى چىقارغان مەدرىسىلەر كېيىن ھېلىقى تەركى دۇنيالىقنى تەرغىب قىلىدىغان ئادەملەرنى چىقىرىشقا باشلىغان گەپتە. بۇ تەركى دۇنيا بىلەن زاھىدلىقنىڭكى پەرقى بار ئىسلامدا. ئىسلام دىنى زاھىدلىققا چاقىرىدۇ ۋە تەركى دۇنيالىقنى قەتئىي رەت قىلىدۇ. تەركى دۇنيالىق، بۇ دۇنيا بىزگە كېرەك ئەمەس، بۇ دۇنيانى تاشلاپ ئاخىرەتكە ئۆتىمىز. بۇ دۇنيانى سەن، بۇ دۇنيانى چىڭ تۇتمىساڭ، ئاخىرەتلىكنى تۇتالمايسەن ئەمدىچە. بۇ، مەسىلەن، بىر ئۆيگە كىرمەكچى بولغاندا ئىشىكتىن كىرىش كېرەك، مەسىلەن. دېرىزىدىن كىرگىلى بولمايدۇ. شۇنىڭغا ئوخشاش ئەمدى دۇنيالىق ئۈچۈنمۇ ئىلىم كېرەك، ئاخىرەتلىك ئۈچۈنمۇ ئىلىم كېرەك. ئەمدى بىزنىڭكى ھازىر ئۆلىمالىرىمىز ۋە زىيالىيلىرىمىز، مەيلى ئۆلىما بولسۇن، مەيلى زىيالىي بولسۇن، قانداق مىللەتتىن چىقسۇن، ئىلىم ئادەملىرى شۇ مىللەتنىڭ گەۋھەرلىرى، شۇ مىللەتنىڭكى يولباشچىلىرى، شۇ مىللەتنىڭ ئەڭ قىممەتلىك كىشىلىرى ئەمدى. ئەمدى، مەسىلەن، بىر ئۆلىمانىڭكى ھەقىقىي بىر ئۆلىما بولۇش ئۈچۈن، مۇشۇ قۇرئاننى توغرا تەپسىر قىلىش ئۈچۈن، مۇشۇ پەننىي بىلىملاردىنمۇ، مەسىلەن، مەلۇماتلار بولۇشى كېرەك. مەن نۇرغۇن بىر ئۆلىمانى، ئەرەب ئالىملىرىنى بىلىمەن. مەسىلەن، قۇرئان كەرىمدە زىكىر قىلىنغان، مەسىلەن، ئاسمان جىسىملىرى، تاغ، دەريا، ئاشۇ ئايەتلەرنى تەپسىر قىلىش ئۈچۈن مەن شۇ پەننى ئوقۇدۇم دەيدۇ. شۇ پەنگە مۇناسىۋەتلىك كىتابلارنى ئوقۇپ، مەلۇمات ئالدىم دەيدۇ. شۇنداق قىلمىسا تەپسىر قىلالمايدۇ ئاۋچە. شۇنىڭغا ئوخشاشلا بىزنىڭ زىيالىيلىرىمىزنىڭمۇ، مەسىلەن، زىيالىي دېگەن كىشىنىڭكى، بىزنىڭ مۇشۇ مىللەتنىڭكى 100% مۇسۇلمان ئۇيغۇر خەلقىنىڭ زىيالىيسى بولغاندا، بۇ زىيالىيلارنىڭكىمۇ بىزنىڭ دىنىمىزنى بىلىشى، بىلمىگەننى ئۆگىنىشى، مۇشۇ خەلقىمىزنى، مەسىلەن، ئاشۇ ئۆزىنىڭكى شۇ دىنىي ئەخلاق بىلەن، دىنىي يۈرۈش-تۇرۇشى بىلەن، شۇ دىنىي قىياپىتى بىلەن ۋە شۇ مەيلى شۇ ساقىلى بىلەن، شۇ كىيىملىرى بىلەن ئاشۇنداق ياخشى كۆرۈشتى. كەتكەن شۇ چاغدا مۇشۇ مىللەتنىڭ زىيالىيسى بولىدۇ. ئۆلىمامۇ ما پەن، تېخنىكىغا، پەنگە تەشەببۇس قىلىشقا ئىنتايىن بەك كۆڭۈل بۆلۈشى كېرەك. زىيالىيلارمۇ مۇشۇ مىللەتنىڭكى ئۆرپ-ئادىتىگە، دىنىغا، يۈرۈش-تۇرۇشىغا ۋە شۇلارنىڭكى، يەنى، ئەۋزەللىكلىرىگە، ئۆزگىچىلىكلىرىگە ئالاھىدە ھۆرمەت قىلىپ، بىلمىگەنلەرنى ئۆگىنىش كېرەك. شۇنداق بولغان چاغدا بىز پۈتۈنلىنىمىز دەپ، پۈتۈنلۈك ھاسىل قىلىمىز دەپ ئويلايمەن ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ پەرزەنتلىرىمىزدە ھازىر پەرزەنتلىرىمىزنىڭ بۇ ناھايىتى كىرىزىسلىرىمىز جىق ئەمدى. كىرىزىسلارنىڭ ئەڭ بېشىدا بىزنىڭ ئۆزىمىزنىڭ تىلدىن، تىلنى يوقىتىپ قويۇش خەۋپىگە ئۇچراۋاتقان مەسىلە. تۈركىيەدىمۇ شۇنداق، سەئۇدى ئەرەبىستاندىمۇ شۇنداق، ياۋروپا باشقا مەملىكەتلەردىمۇ شۇنداق. بۇنىڭدا بۇ ئۆزىمىزنىڭ تىلىغا كۆڭۈل بۆلۈش ئېڭىنىڭ كىشىلەردە تۆۋەن بولغانلىقتىن بولۇشى مۇمكىن ئەمدى. ئەمما ئاز سانلىق كىشىلەر، كۆپ سانلىق بولمىسا، ئاز سانلىق كىشىلەردىن تىلغا ئىنتايىن بەك كۆڭۈل بۆلۈۋاتقان ئانداق كىشىلەر باركەن. چۈنكى بۇ ھەممە بېرىپ بىزنىڭكى ئاشۇ مۈشكۈلە بۇنىڭ پروبلېما ئائىلىگە بېرىپ تاقىلىدىكەن. ئائىلىدە ئاشۇ بالا تۇغۇلغاندىن تارتىپ ئۇيغۇرچە سۆزلەپ، ئۇيغۇرچە گەپ قىلىپ، ئۆزىمىزنىڭكى ئەجدادلىرىمىزنىڭكى قىسسىلىرىنى سۆزلەپ بېرىپ، ئۇلارنىڭ تارىخىنى سۆزلەپ بېرىپ، ئۆزىنىڭ دىنىنى، ئەخلاقىنى، قائىدە-ئۇسۇللىرىمىزنى ئايدا ئۇيغۇرچە ئۆگىتىپ، باشقا تىلدا ئەمەس، ئۆزىمىزنىڭ ئۇيغۇرچە ئۆگىتىپ، ئاشۇنداق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئانا بالىنى مەكتەپكە بەرگەن ۋاقىتتا، ئۇ مەكتەپتە قايسى تىلنى ئوقۇسۇن، مەيلى ئىنگلىزچە ئوقۇسۇن يا ئەرەبچە ئوقۇسۇن، تۈركچە ئوقۇسۇن، ئۇيغۇرچە ئوقۇغىنى، ئاشۇ ئۇيغۇرچە قېلىپ قالدى. بۇ تەجرىبە بولغان ئىش. ئەمدى بىز بۇرۇن بۇ تىلنى مۇنداق ساقلاپ قالغان ئەجدادلىرىمىز، ئۇلار مۇنداق قىلغان، مۇنداق قىلغان دېسەك ئەمدى ھازىر، ئۇ زامان شۇنداق زامانكى، ھازىرقى زاماندا بىز چەت ئەلدە ساقلاپ قالالمايمىز دەيدىغانلار چىقىشى مۇمكىن. شۇڭا ئۆزۈمدىن بىر مىسال كەلتۈرەي مەسىلەن. مەن مۇشۇ 97-يىلى مېنىڭ چوڭ قىزىم 3 ئايلىق بولغان ۋاقتىدا، 3 ئايلىق بولغان ۋاقتىدا مەن مۇشۇ مەككىدە بىر ئۆزبەك بىر ئادەمنىڭ دۇكىنىغا كىرىپ قالدىم. دۇكىنىدا ئولتۇرۇپ چاي ئىچىپ ئولتۇرساق، كىچىك بىر نەۋرىسى كىردى. بىرىنچى سىنىپتا ئوقۇۋاتقان نەۋرە، 7 ياشمۇ، 8 ياشمۇ بالىدا. كىرگەندىن ئۇ بالا شۇنداق تاتلىق ئۆزبەكچە گەپ قىلدى. دادىكا، ياخشىمۇسىز دەپ، ئۇ شۇنداق ئۆزبەكچە گەپ. مەن تۇرۇپ، بۇ بالىڭىز نەدە ئوقۇيسا، ئەرەبنىڭ مەكتىپىدە ئوقۇيدۇ، ئۆزبەكچىنى ياخشى سۆزلەيدىكەن دېسەم، سۆزلىمىسە بولامدۇ؟ بىزدە مۇنداق پىرىنسىپ بار. ما ئۆي بىزنىڭ مەملىكىتىمىز. ھەر قانداق بىر دۆلەتلەردە باشقا دۆلەتنىڭ كونسۇلخانىسى، ئاشۇ دۆلەتتە تۇرسىمۇ كونسۇلخانىسى ئۆزىنىڭ ئاشۇ، شۇ دۆلەتكە تەۋە ئەمەسقۇ. ئۆزىگە تەۋە ئەمدى، كونسۇلخانىسى شۇنداق، كونسۇلخانا. شۇنىڭغا ئوخشاش، بىز ھەر بىر ئۆي ئايرىم بىر مەملىكەت. ئۇ ئادەمنىڭ دېيىشىچە ئايرىم بىر مەملىكەت. مۇشۇ مەملىكىتىمىزدە دەيدۇ، بىزنىڭ مەملىكىتىمىزنىڭ ئىچىدە بىزگە ئۆزبەكچە گەپ بېرىشى كېرەك. ئەمما ئىشىكتىن سىرتقا چىقسۇن، مەيلى كوچىدا، مەيلى مەكتەپتە ئەرەبچە گەپ قىلغان، ئىنگلىزچە گەپ قىلغان، ئۇ ئۆزىنىڭ ئىشى. لېكىن بىزنىڭ پىرىنسىپىمىز ئۆيىمىزنىڭ ئىچىدە ئۆزبەكچە گەپ بېرىشى كېرەك دېدى-دە، بۇ گېپى ئىنتايىن تەسىر قىلغان. شۇ تەسىر قىلغاندىن كېيىن مەن شۇنىڭدىن كېيىن مەن ئايالىم بىلەن پۈتۈشتۇق ئەمدى. بۇ ئايالىم رۇسچىنى ياخشى بىلىدۇ. مەن رۇسچىنى ئۆگەنمەكچى ئىدىم شۇ چاغدا. سۆزلىشىش ئارقىلىق ئۆگەنمەكچى ئىدىم. بولغاندىن كېيىن بىز ئۆيدە ئۇيغۇرچە گەپ قىلىشايلى. پەقەت مەن دەسلەپتە ئايالىم بىلەن توي قىلغان ۋاقىتتا مەن ئۇيغۇرچە گەپ قىلسام، ماڭا ئورۇسچە جاۋاب بېرەتتى. شۇنىڭ بىلەن ئەمدى بىز ئەمىسە كېلىشەيلى، بالىلىرىمىزنى ئۆزىمىز رەسمىي ئۇيغۇرچە گەپ قىلىدىغان، ئۆزىمىزنىڭ مەۋجۇتلۇق مىللىتىنى ساقلاپ قالىدىغان ئىشنى قىلايلى دەپ كېلىشتۇق. كېلىشكەندىن كېيىن بالىلىرىم ھازىرغىچە، ھازىر مەسىلەن، ئۇيغۇرچىنى ئوقۇيدۇ، ئۇيغۇرچىنى يازىدۇ، ئۇيغۇرچىنى ئاڭلىيالايدۇ، ئۇيغۇرچە گەپ قىلالايدۇ. ئەڭ كىچىكىسىدىن باشقا. دېمەك، بۇ قىلساڭ قىلغىلى بولىدىغان ئىشكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئايالىمنى مەن ئۆگىتىپ، ئاشۇ ئۇيغۇرچە ئۆگىتىپ، بۇ ئاشۇ سەئۇدى ئەرەبىستان رادىيوسىدا 10 نەچچە يىل دىكتورلۇق قىلدى. رەسمىي سۆزلىدى رادىيودا. سۆزلەيدىغان سەۋىيەگە يەتتى. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن مېنىڭ كىتابلىرىمنىڭ كوررېكتورلۇق خىزمىتىدە ئايلىنىپ قىلدى. بالىلارنى ئىشقا بىزدە شۇنداق بىر ئادەت بولغان، ھەر جۈمە كۈنى جۈمەدىن كېيىن بىر سۈرە كەھپى ئوقۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۇيغۇرچە كىتابلىرىدىن سىرادىن، قاتاردىن ئوقۇيمىز. سەن ئىككى بەت، سەن ئىككى بەت، مۇنداق قىلىپ-تە. ئانداق قىلىپ كېلىۋېرىدە، ماڭا مۇشۇنداق مەندىن ياخشىسىنى قىلىۋاتقان نۇرغۇن ئائىلىلەر باركەن، سۆزلەپ بەردى كىشىلەر. يا دېمەك، قىلغىلى بولىدىغان ئىشكەن ئۇ، قىلغىلى بولىدىغان، قىلسا بولىدىغان. بۇ بەرىبىر ئاتا-ئانىغا تاقىلىدىغان ئىشكەن. ئۆزىمىزنىڭ تىلىنى ساقلاش، ۋەتىنىمىزنى سۆيدۈرۈش بالىغا. بۇ ۋەتىنىمىزنىڭكى ھېلىقى توپىلاڭلىقتا يەنى بىزگە ئوخشاش ماڭمىغاندا بالا، ھەتتا نۇرغۇنىمىز بىزنىڭ ۋەتەننى كۆرمىگەندە، ۋەتەننىڭ مۇھەببىتى دېسەك، ئاتا-ئانام، دادامنىڭ ۋەتىنى ئىكەن دەپ ئوخشاش بىر مۇھەببەت بار. ئەمما سۆيدۈرۈش قانچىلىك جىق دەپ بېرىپ، ۋەتەننىڭ ناھىيەلىرىدىن تارتىپ، يېزىلىرىدىن تارتىپ، ھەممە نەرسىلەرنى سۆزلەپ بېرىپ، ئەجدادلىرىمىزنىڭكى باتۇرلۇقىنى سۆزلەپ بېرىپ، تارىخنى سۆزلەپ، ۋەتەننىڭ بۇنىڭ بىز ياشىغان مەملىكەت نەچچە ھەسسە چىرايلىق، نەچچە ھەسسە ياخشى ئىكەنلىكىنى دەپ بېرىپ، ئانداق تەكرار قىلىۋەرسە، ئۇ بالىغا ۋەتەننىڭ مۇھەببىتى چۈشىدىكەن. ئاشۇنداق ۋەتەننىڭ مۇھەببىتىنى قەلبىگە چۈشۈرمەي تۇرۇپ، ئۆزىمىزنىڭ تىلىنى سۆيلەپ بولمايدىكەن. ۋەتەننىڭ مۇھەببىتىنى ئۇنىڭ قەلبىگە كىرگۈزمەي تۇرۇپ، ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادىتى، ئۆزىمىزنىڭ تارىخى بىر نەرسىگە قىزىقتۇرغىلى بولمايدىكەن. شۇڭا ئاللا ھەممەيلەننى ياخشى ئىشلارغا مۇۋەپپەق قىلسۇن، ھەممىمىزنىڭ پەرزەنتلىرىنى ئۆزىمىزنىڭ داۋاسىدا چىڭ تۇرىدىغان، ئۆزىمىزنىڭكى تىلىنى، ئۆرپ-ئادىتىنى ۋە ئۆزگىچىلىكىمىزنى ساقلايدىغان ياخشى ئەۋلادلارنى قىلسۇن. مۇشۇ يەردە تۈگىتەي ئەمدى. بەك ئۇزۇن ۋاقىت.